Deputy chairman senate ۽ J U I F جي مرڪزي سيڪريٽري جنرل مولانا عبدالغفور حيدري مٿان مستونگ ۾ ٿيل بم حملي جي نتيجي ۾ 25 ڄڻا مارجي ويا جڏهن ته 35 کان وڌيڪ ماڻهو زخمي ٿي پيا. واقعو ان وقت پيش آيو جڏهن مولانا عبدالغفور حيدري پارٽي جلسي کي خطاب بعد واپس وڃي رهيو هو ته کيس نشانو بڻائي ڌماڪو ڪيو ويو. واقعي بعد ليويز ۽ ايف سي اهلڪارن علائقي کي ڪڙو چاڙهي سرچ آپريشن شروع ڪري ڏنو، جڏهن ته زخمين کي مستونگ ۽ ڪوئيٽا جي اسپتالن ڏانهن منتقل ڪيو ويو، جتي اڳواٽ ايمرجنسي لاڳو ڪئي وئي. ڊپٽي چيئرمين سينيٽ عبدالغفور حيدري کي نازڪ حالت ۾ سي ايم ايڇ اسپتال ڪوئيٽا داخل ڪيو ويو. وزيراعليٰ بلوچستان نواب ثناء الله زهري واقعي جي سخت مذمت ڪندي گهرو کاتي کان رپورٽ گهري ورتي. ان کان سواء مختلف سياسي ۽ مذهبي پارٽين جي اڳواڻن واقعي جي مذمت ڪندي ڏک جو اظهار ڪيو. ڌماڪي جي زخمين سول اسپتال ڪوئيٽا ۾ ٻڌايو ته. اس وقت مين اس وقت موقع مين موجود تھا ھم لوگون کا جلسه جب ختم ھو گيا مولانا عبدالغفور حيدري صاحب کا پھر اس کے بعد نماز کا پروگرام بنايا نماز پڙھني کے ليے جا رھا تھا اچانڪ راستے مين خودڪش حمله ھو گيا. ابھي مين خود ڊپٽي پر تھا اوپر جس ٽائم شکیل صاحب حيدري صاحب نکل رھا تھا اس ٽائم مين ني کسي کو گيٽ سي باھر نھي نکل نھي چھوڙ رھا تھا. اس کے بعد حيدري صاحب نکل گئي تو اس کے ساتھ سے سالار سارے اس کے ساتھ ساتھ آ رها تھا اور ٿورا سا آ گيا تو ڌماڪو هوا تھا. ڌماڪي بعد عبدالغفور حيدري جو چوڻ هو ته ڌماڪو شديد هو، کيس نشانو بڻائي شهيد ڪرڻ جي سازش ڪئي وئي هئي پر هو ڊڄڻ وارا ناهن. هلندڙ مهيني دوران ڪوئيٽا ۾ مختلف سياسي پارٽين جا وڏا وڏا جلسا رٿيل آهن، مولانا حيدري مٿان ٿيل حملي بعد سياسي اڳواڻن جي سيڪيورٽي بابت ڪيترائي سوال اٿن ٿا. ڪئميرا مين ياسين بلوچ ۽ واجد علي سيٺار سان گڏ Hakeem Sethar, Sindh T V news, Quetta.